گاديئر شهر ڪراچي ۾ جڏهن به تيز برساتون پون ٿيون ته ملير ندي، لياري ندي، ٿڌو ڊيم ۽ لٺ ڊيم جا نالا ٻڌجڻ ۾ اچن ٿا ۽ اڪثر خبرون اچن ٿيون ته سادي ٽائون ۽ سادي گارڊن توڙي غازي ڳوٺ ۽ ٻين علائقن ۾ ٿڌو ڊيم ۽ لٽ ڊيم جي پاڻي تباهي مچائي ڇڏي. ڪراچي جي سڀ کان وڏي ندي ملير ندي آهي جنهن ۾ لياري ندي سميت گڏاپ ۽ ٿاڻو بولاخان ۽ مول سميت کيرٿر جي پهاڙي سلسلن کان نڪرندڙ نديون نالا شامل ٿي وڃن ٿا. ڪراچي جي سڀ کان وڏي ملير ندي ڪاٺوڙ وٽان شروع ٿئي ٿي، پر ان کان اڳتي نين جا نالا ڪجهه ٻيا آهن، جن مان هڪ نئين جو نالو کديجي آهي، جيڪا کيرٿر جي جابلو سلسلن مان نڪري ٿي ۽ ٻي نئين جو نالو مول نئين آهي، جيڪا ڪنڊ موئيدان مان نڪري ٿي. ڄاڻايل ٻئي نديون ڪاٺوڙ وٽ جتي اچي گڏجن ٿيون، اتان کان ملير ندي شروع ٿئي ٿي، ڇاڪاڻ ته اهو علائقو ملير آهي، ان ڪري ئي ندي جي مٿان به ملير نالو پئجي ويو آهي. اهڙي ريت گڏاپ جي جابلو سلسلن ۾ ٿڌو ۽ لٽ نديون جن تي سمال ڊيمز ٺهڻ کان پوء هاڻي انهن کي ٿڌو ۽ لٽ ڊيم سڏجي ٿو. ٿڌو جي اوور فلو ٿيڻ کان پوء اتان ٻه وهڪرا نڪرن ٿا، جن مان هڪ وهڪري کي ٿڌو ۽ ٻئي کي ڪونڪر ڍورو سڏيو ويندو آهي، جيڪي گڏاپ جي مختلف ڳوٺن کان وهندا دنبا ڳوٺ وٽان ٿڌو ندي ۾ وري گڏجي هڪ ٿي وڃن ٿا. جنهن بعد ٿڌو جو وهڪرو سومار ڪنڊراڻي ڳوٺ کان ٿيندو قائد آباد وٽان ملير ندي ۾ شامل ٿئي ٿو. ان کان سواء سکڻ ندي ۽ جرندو ندي به ساڳي ريت ملير ندي جون ڏن ڀرون نديون آهن. سادي ٽائون، سادي گارڊن ۽ ٻين آسپاس جي ڳوٺن کي اڪثر لٽ ڊيم جو پاڻي ٻوڙيندو رهندو آهي، ڇاڪاڻ ته لٽ ندي جو قديم وهڪرو گڏاپ سٽي کان سڌو سبزي منڊي، ايوب ڳوٺ ۽ لاسي ڳوٺ رستي لياري ندي ۾ شامل ٿيندو هو. پر پاڻي جي قدرتي لنگهن مٿان قبضا ٿيڻ ڪري لٽ جو پاڻي سبزي منڊي وٽان M nine motorway cross ڪري Sadi town, Sadi garden again Sadi town ۽ Sadi garden ۾ داخل ٿي وڃي ٿو، ڇاڪاڻ ته سادي ٽائون به پاڻي جي ڪنهن پراڻي لنگهه وٽان ٺهيل آهي.